مڑداریں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار انت و مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی محرم الحرام ءِ 2 تاریخ بوتا، 1444 ہجری و ہمے دابا اگست ماہ ءِ 1 تاریخ و 2022 ءِ سال و روچ مروچی دو شنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڈ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءَ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداریں گوشداروکاں، مئے کسانیں شنگکاری ءِ شہار کہ ہردیں کہ شمئے گوشان انت و شمئے گوشاں کپگا انت و یقیناً شما مارا گوش دارگا ئے و کجام یک مردمے کہ دیوان ءِ توکا بہر زورگ لوٹیت و گوں ما ہمگرنچ بوگ لوٹیت و وتی گپاں جنگ لوٹیت، گڑا یقیناً دیوان ءِ توکا گپ و باوست ہم کت کنت۔ پہ دیوان ءِ ہاترا جڑگ ءِ واستا شما وتی موبائلی کلوہاں ہم دیم دات کت کن ئے و ٹیلیفون ہم کت کن ئے کہ مئے نمبر انت باز ارزان، 03212551878 ءِ سرا شما گوں ما نزیکی کت کن ئے و گوں ما جڑت کت ہم کن ئے۔ شاہی تبیں گوشداروکاں، دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم، آئی ءِ گالبند و بتلی و دگہ لہتیں گوشتن انت۔ آئی ءِ گوشگ انت کہ عمل ءِ حساب آئی ءِ آسر ءِ سرا انت و ہما عمل ءِ سرا بیسہ کنگ بہ بیت کہ ہما عمل ءِ سرا بیسہ کنگ بیت کہ آئی ءِ آسر بزاں انجام شر بیتیں۔ انچو نیت ہما وڑیں عمل مردم دچار بیتیں۔ و بے حیا بزاں بے حیا، بے حیا ءِ دل ہرچی لوٹیت بکنت۔ و جوانی دیوانگی ءِ یک تکے بزاں یک شعبہے۔ و سادہیں و دلپہکیں مردم جنتی بنت۔ قیامت ءِ روچ ءَ بدتریں مردم دو دیمیں مردم، دیمی مردم بنت کہ ہما بزاں تئی کرا تئی انت و منی کرا منی انت۔ ہر یک کمالے ءَ راز وال، بلکنا ہر یک کمالے ءَ را یک رازے است انت۔ و دنیا ءَ ہمے وڑا بنند کہ تو یک مسافرے ئے و اے راہ کٹیتیں ہلاس بیتیں، منا وتی ابدی زندمان ءَ روگی انت۔ و دنیا ءَ مہمان ءِ وڑا بنند۔ ہر مردم ءِ دلگوش ہر وہدا گوں دنیا ءَ بیت، گڑا اللہ پاک آئی ءَ را ہمائی ءِ وڑا دنت و ہمائی ءِ وڑا کنت۔ چاگردی بستار و بنی آدم ءِ بارہ ءَ چیزے گپ جنیں کہ اے اسلام ءِ، کہ اسلام اے گپ ءَ گوشیت کہ مردم چاگرد ءِ تہا وتی بستار و ارزشتے داریت و چاگرد ءِ تہا جوانیں شریں آگہی و سدرتگیں کار بکنت۔ چہ اسلام ءَ ابید مردم وڑ وڑیں پشت و ٹولیانی تہا بہر و بانگ انت۔ و سہر پوست وتا سیاہاں چہ جوانتر لیکیت۔ اسلام ءِ ستک ءِ توحید اے گپ ءِ منوک نہ انت کہ اسلام ءَ برزتری و جوانتری ءَ پہریزگاری ءَ لیکتگ۔ اسلام گوشیت کہ ہر بنی آدم چہ یک مردین و چہ یک جنینے ءَ پیداک بوتگ انت۔ نوں ما گندیں کہ مردم چاگردی ردا کہ آئی ءِ ردومی بودشت انت، کہ آئی ءِ بود و باش انت، و آ ہر وہدا ہمے سرپد بیت کہ من بس پیداک بوتگوں، منی پیداک کنوک منی مات و پت انت، و منی مات و پتانی پیداک کنوک رب ذوالجلال انت۔ آ اے حد ءَ تک وتارا بلکن گندیت و بازیں انچیں مردم انت کہ وتی تہا بازیں خرافات و بازیں خرابیاں گوں ہمگرنچ انت و بازینے وتی پت و ماتاں نہ گوشی تو منا پیداک کتا، تئی وتی واہش بوتا کہ تو منا پیداک کتا، بلے من پیداک بوتگوں، من تئی واہشا زند نہ گوازینیں۔ اے یک ردیں و بدیں گپے و باید اشیں کہ ما وتی پت و ماتانی عزت و احتراما بکنیں، پرچہ کہ ہما کسانیا، ہما ننکیا، ہما گوگائیا کہ آئیا وت نہ وارتگ و منا و ترا وارینتگ۔ و پت کمائی ءِ ذریعہ بوتا، پت سیاہ دل بوتا، پریشان بوتا، جنجال بوتا، و سہبا چہ در اتکا وتی لوگا، و شپ ءِ وہدے تک اتکا، آ پہ کیا؟ پہ وتی چکا سیاہ دل بوتا و جکانسری کتگ۔ نوں ما گندیں کہ ہمے چک انت کہ وتی پت ءِ عزت و احترام ءَ نہ زانت، وتی مات ءِ عزت و احترام ءَ نہ زانت، وتی رب ءِ عزت و احترام ءَ نہ زانت، بلکنا رب ءِ پاسداری ءَ ہم نہ کنت۔ چشیں مردم بدبخت گوشگ بیتیں۔ شاہی تبیں گوشداروکاں، دیوان دیما جنزان انت و شما ہم گوں ما ہمگرنچ بوت کت کنے و ہمے بابت ءَ کہ ما گپ جنگا ایں پت و ماتانی بابت ءَ ہم شما گوں ما گپ و تران کت کنے و دگہ ہم گپ و باوست ہم کت کنے۔ بلے ما بگوشاں کہ سرکاری تک ءَ نوٹیفکیشن بوتا، قومی نوٹیفکیشنے کہ بوتا، بزاں دو ہپتگے چھٹی سیلاب ءِ آماچیں، ہما سیلاب زدگاناں کہ آودا سیلاب آماچیں زدگ بوتگاں، گڑا آودا دو ہپتگے چھٹیانی توکا گیشی اتکا۔ بزاں سرکاری و غیر سرکاری تکا مروچی صوبہ بلوچستان ءِ ہم نوٹیفکیشن جاری بوتا کہ بزاں تا 14 تاریخ ءَ تک اسکولانی چھٹی ودینگ بوتگ انت۔ نوں اے چھٹی کہ ودینگ بنت، یقیناً ہما مات وتی چکاناں، بلکنا آہانی ذمہ داری ہما ماتے یا پتے سرا انت و گیشتر ماتانی سرا انت کہ گوگائیں زہگاناں تیار کنت صحب سرا و آہانا اسکول ءِ واسطہ تیاری کنائینیت۔ بلے آ چک ہم اے گپا شیکل مہ بنت کہ مئے دو ہپتگی چھٹی ءِ تہا گیشی بوتا، بلکنا آ گوں وتی کتاباں نزیکی بکناں و پت و ماتانی ہم ذمہ واری انت کہ آہانا کتاباں گوں نزیکی بکنائیناں، دانکہ ہمے روچا کہ چھٹی کٹتگ انت، ہمے روچا چہ آہانی داتگیں ہما کار کہ اسکول ءَ داتگ انت، آ چیک کنگ بہ بنت و آہانا پدا دوبارہ ریویژن، بزاں دوبارہ آہانی سرا چارگ و آہانا گرودار کنگ بہ بیتیں۔ یک پربندے ءِ نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ اللہ ہے خدائے نازنی دلبر توے محبوب اللہ ہے۔ کہ استے شاہوب اللہ ہے۔ شاہی تبیں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا آں۔ من شمئے بیلی و شمئے کستر قدیر واحد و دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی 1 اگست 2022 ءِ سال بوتہ، اسلامی ماہ محرم الحرام ءِ 2 تاریخ 1444 ہجری انت۔ و یقیناً محرم الحرام حسن حسین ءِ ماہ ءِ گونگا زانگ بیت۔ و بلکنا اے ماہ ءَ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ، آئی ءَ را شہید کنگ بیت کہ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ نماسگ بیت۔ و یزید لشکر آئی سرا ہرش کنت و بیعت ءِ واسطہ لوٹ کنت، بلے در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ نماسگ بلکنا آئی دستا بیعت نیاریت و بازیں سکتی ہم کاہنتیں۔ بلے اگاں ما بچاریں کہ رحمدلی و مہر و دوستی ءِ بابت ءَ مئے پاکیں پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم سرا تا پاداں پہ مردماں یک رحمتے ات۔ آ گوں وتی لوگ بانک و کارداراں وش اخلاقی ءَ پیش اتک۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ شریں انسان، شریں مردم ہما انت کہ آ گوں وتی لوگ ءِ مردماں شری ءَ پیش بئیت۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ گوشیت کہ من تاں 10 سال ءَ واجہ ءِ کرا بوتگاں، بلے آئی ءَ منا اینچکیں نہر و ہکلے ہم نہ داتگ، اینچکیں نہر و ہکلے ہم نہ کتگ۔ آئی ءَ مدام گوں نرمیں زبان ءَ گوں گپ و تران کتگ، کسے ءَ را ہرابے نہ گوشتگ و پہ کسے ءَ بددعائی نہ کتگ۔ آئی ءِ تب ءِ تہا بہ درشکی و ترندی نہ بوتگ۔ ہرابی و بدی ءِ بدلا گوں کس ءَ ہرابی و بدی نہ کتگ، بلکیں صبر و اوپار و درگزرے کتگ و بدلا گورائی ءَ نیکی کتگ۔ آئی ءَ گوں چکاں مہر و دوستی کتگ و آہاناں کٹا کتگ و لیب داشتگ۔ آئی ءِ گوشگ ہمے بوتگ کہ وہدے ترا اللہ و اللہ ءِ رسول ءِ سرا ایمان ہست، تہ چکاناں وتی واستا آسراتی ءِ سوب و رحمت بلیکت۔ اگاں ما در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ وشتبی ءِ نیمگا یک کسانیں چمشانکے بدییں، گڑا در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم، بزاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سکیں وشتبے بوتگ۔ و ہر کس کہ آئی ءِ گندگ و ملاقات ءَ اتکگ، گوراہاں وش روحی و گوں بچکندگاں پیش اتکگ۔ برے برے گوں کارداراں ہم کندگ و مسکراہے کت۔ گوں کسانیں چکاں لیبے کت و آہاناں لیبے ہم داشت۔ یک کسانیں صحابی یے حضرت عمیر رضی اللہ تعالی عنہ ءَ گوں مدام دلوشیں گپے جت۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ ءَ را دو گوش ءِ نام ءَ توارے پر جت و توارے پر کت و وش تبی ءَ درشان کت۔ یک مردمے ءَ یک رندے چہ واجہ ءَ اشترے لوٹت، تہ واجہ ءَ گوشت کہ چے اشترے یا اشتری چکے؟ واجہ ءِ اے پسہ ءَ چہ آئی ءَ را باز وشی رست۔ ہمے پیما پیراں زالے آئی ءِ ہزمت ءَ حاضر بوت و گوشتے کہ منی واسطہ دعا بکن کہ اللہ پاک منا جنت ءَ جاگہ بدنت۔ تہ آئی ءَ گوشت کہ پیریں جنین و جنت ءَ نہ روت۔ آ جنین سک پریشان بوت و گوں دلوارگی ءَ گوشتے کہ پیریں جنین پرچا جنت ءَ نہ روت؟ تہ واجہ ءَ گوشت کہ اللہ تعالی پیریں جنیناناں جوان جوڑ کنت و جنت ءَ دیم دنت۔ یک پربندے گوشداریں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ بگنداتاں مں سبزیں گنبدے دریں نظارہ بگنداتاں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، مراگش برمش ءِ تہا من شمئے کستر قدیر واحد و اے دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ءَ۔ مئے مروچیگیں پینل آپریٹر و مئے تکنیکی کمک کار و مئے کیپٹن خالد سہیل بلوچ انت، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، چونکہ ما وش تبی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ اتیں، دور نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم، بزاں مئے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم گوں چکاں، ورناہاں، پیریناں انچیں وشیں وڑ و پیمے ءَ گپ جت کہ چرے گپاں آئی ءِ وش تبی پدر بوت۔ گرانی و سنگینی یک جتائیں چیزے و وش تبی یک جتائیں چیزے۔ اے بابت ءَ دیمترا ہم گپ و تران بیتیں و یک ٹیلیفونی ہوار گیجیں کہ مئے دیوان ءِ توکا بہر زورگ لوٹیتیں، چارنے کہ چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ جی، ہیلو۔ وعلیکم السلام سر، من عبدالباقی جاپان چہ تعلیمی چوکا گوں تو ہمراہداری کنگا۔ جی، جی، عبدالباقی جاپان، مئے ریڈیو ءِ توار صاف و سلہی ءَ تئی گوشانی ندریں۔ جی سر، ہیلو۔ جی، صاف ہے۔ جی، جی۔ ما انچو کہ گپ جنگا ہاں۔ بندیں شنکاری سر، صاف ہے، بندیں شنکاری میں گوشا۔ جی، جی، کسانیں یا مزنیں بندیں کسانیں شنکاری شمئے گوشانی ندریں۔ جی ہو۔ کاردامینی ایشو ہستیں، بلے ٹیلیفون شر بی انشاءاللہ۔ ما گوں شما ہم گپ جنگ لوٹیں، شما ہم گوں ما گپ جنگ لوٹیں۔ چونکہ ما گپ جنگا ایں، تبانی وش کنگ ءِ واسطہ در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءِ ہم بارہ ما گپ جنگا ایں، تب وش تبی ءِ بارہ ہم گپ جنگا ایں۔ او تب چون وش بنت، چہ پیم وش باں، اے بابت ءَ شما ہم مئے گوما گپ و تران ہم کت کنے، او پت و ماتانی سرا ہم گپ و تران ہم کت کنے۔ چونکہ ما مرچی وڑ وڑیں موضوعانی سرا گپ جنگا ایں، وڑ وڑیں سرحالانی سرا گپ جنگا ایں کہ مئے دور نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم بزاں گوں چکاں، ورناہاں و پیریناں انچیں وشیں وڑ و پیمیا گپ جت کہ چرائی ءِ گپاں آئی ءِ وش تبی پدر بوت۔ گرانی و سنگینی یک جتائیں چیزے و وش تبی و وشروئی یک جتائیں سپتے۔ یک شریں انسانی ءِ تہا اے دوئیں سپت بوگ لوٹ انت۔ چوشکہ واجہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تیوگیں دنیا ءِ انسانانی راہشون و راہبر ات و پمیشکا آئی ءِ توکا اخلاقی شریانی درستیں نمونہ آئی ءِ زند ءِ تہا بلکنا مردمارا دست کپت انت۔ ٹیلیفون اتکا عبدالباقی جاپان ءِ، ما ہوار گیجیں چارنے۔ اوہو، ٹیلیفون عبدالباقی جاپان شمئے کٹ بوت، بلے شمئے ٹیلیفون کہ لگ انت، یقیناً کاردامیانی ایشو مسئلہ ہست انت و پمیشکا شمئے ٹیلیفون مارا نہ ملگا انت۔ چونکہ ما گپا اتیں در نبی ءِ وش تبی ءِ بابتا، اگاں ما ہمے شریاں وتی تہا ودی بکنیں، تا ما ہم پسند کنگ و دوست دارگ بیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ءِ دوست و درستیں دنیا ءِ مردمانی و خاص کر مسلمانانی دل ءِ تہا آئی ءِ مہر و دوستی ہست و آئی ءِ راست بازی ءِ اثر انت، اثر ات کہ مردمانی دل ءِ تہا آئی ءِ ہمینچو مہر و دوستی و شرپ و عزت ہست ات کہ اے وڑیں عزت و احترام دنیا ءِ مزن مزنیں بادشاہاناں ہم نصیب نہ بوتگ۔ آئی ءِ دوست و ہمراہاں بزاں صحابہ کراماں گوں دل ءِ جہلانکی ءَ انچو آئی ءِ عزت و احترام کت و آئی ءِ ہر حکم ءِ سرا عمل کت، لبیک کت کہ آہانی اے مہر و دوستی و شرپ و عزت ءِ مثال سرجمیں دنیا ءَ دست نہ کپیت۔ آ واجہ ءِ ہر حکم ءِ سرا وتی جانانی قربان کنگ ءِ واستا تیار اتنت۔ آئی ءِ حکمانی سرا عمل کنگ ءَ را صحابیانی چم مدام گوں واجہ ءِ مبارکیں لنٹاں بوتگ انت کہ باریں چے گوشیت و مارا چے حکم دنت۔ آہاں آئی ءِ ہر گپ دلگوش و دل و جان گوش داشت۔ واجہ ءَ مدام کم کم ءَ و آہستہ آہستہ ءَ گپ جت۔ اگاں کسے ءَ آئی ءِ یک یک لبزے حساب بکتیں تہ حسابے کت کتنت۔ وہدے کہ آ یک دیوانے ءَ بشتیں تہ درستیں مجلس ادب و عزت ءِ ہاترا ہاموش بوتنت۔ وہدے آئی ءَ کہ گپ جنگ ءَ لگت، آئی ءَ گپ کہ بندات کت، تہ درستیں مردماں وتی گوش گومائی ءَ کتنت و آئی ءِ گپاناں پہ دل و جان گوش داشتنت۔ یک روچے آئی ءِ مجلس ءَ یک کافرے اتک و وہدے واپس وتی دوست و ہمراہانی کرا کہ شت، تہ آہاناں گوشتے کہ اے منی قوم ءِ مردماں و خدا ءِ قسم انت کہ من ایران و روم ءِ مزن مزنیں بادشاہانی دربار دیستگ انت، بلے آہانی تہا من اے وڑیں رعب و دبدبہ نہ دیستہ، چو کہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ تہا ہست و من گوں کس ءَ اینچو مہر و محبت کنوکیں مردم ہم نہ دیستگ، چو کہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سرا ایمان آروک و گورائی ءَ گوں اینچو مہر و محبت کننت۔ وہدے کہ آ مسلماناناں یک حکمے بدنت، تہ آ پہ آئی ءِ سرا عمل کنگ ءِ ہاترا تچان تچان ءَ رونت، دل پہکی ءَ رونت۔ وہدے کہ آ گپ کنگ بندات کنت، تہ آ دگہ وتی گپاناں دارنت و ہمائی ءِ گپانی گوش دارگ ءَ لگنت۔ مکہ ءِ فتح کنگ ءَ رند یک جنینے واجہ ءِ گورا اتک و بلے آئی ءِ پروکاری ءِ سوب ءَ گورائی ءَ گپے جت نہ کت۔ تہ واجہ ءَ گوں عاجزی و نرم تبی ءَ گوشت کہ من بادشاہے نیاں، بلکنا تئی وڑیں یک قریشیں جنینے ءِ چک آں کہ ہشکیں نانے وارت و وتی گزرانے کت۔ آ ہمے گپ ءَ اتنت کہ آئی ءَ را چہ درساں دوستریں جوڑ کتنت۔ مڑداراں، حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم یقیناً پہ مردماں یک وشتبی یے آورتا و یک رہشونے بوتا و اے بابتا شما ہم گوں ما جڑت کت کنے۔ مئے گوما یک ٹیلیفونے جڑتگ ات، عبدالباقی جاپان، بلے آئی ءِ ٹیلیفون ہم سست و چما چے جدا بوت۔ ما آئی ءِ ٹیلیفون ءِ ہم وداریگ انت۔ ما کائیں یک کلوہے کہ مئے بانکیں سنگینیں گوہارے آئی ءَ دیم داتا، شمع مسکین ءَ۔ گوشی، چہ منی نیمگا شمارا ریڈیو ءِ درسیں کارندہاں، کلیں گوشداروکاناں اسلامی نوکیں سال مراد بات و دعا انت کہ اے بلکنا شمئے زند ءِ ہمک سال پہ شما وشی ءِ مساگی بہ بات، پہ وش و شاتکامی بگوزات۔ ریڈیو زندگ بات و کارندہ سلامت باتاں، گوشداروک شات باتاں۔ آمین ثم آمین۔ جی، لک منتوار۔ گوں لالا سہراب ءَ دزبندی انت کہ وتی وشیں توار ءَ لہتیں حمد و نعت و منقبت بگوشیت، منتوار بیں۔ جی، ما ہم لوٹ کنیں کہ واجہ سہراب بیتیں و دیوان ءِ توکا بہر بزوری اور وتی وشیں آواز ءَ، وتی وشیں گٹا چیزے وزبت بگوشیت، دریں دانک بگوشیت یا کہ نعت بگوشیت یا حمد بگوشیت۔ ٹیلیفون اتکا عبدالباقی جاپان ءِ۔ جی، عبدالباقی جاپان، وش اتکے۔ وشنام بات سر، جوڑ وش ئے سر، آواز کلیئر ایں؟ جی، جی، بالکل تئی آواز کلیئر ایں و پیداگ ایں۔ چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ جی سر، ما ماتے گوں چکے بارہ گوشگ لوٹاں۔ جی، جی، بگوش واجہ۔ جی سر، چونکہ پہ مات سر چکے واسطہ سک باز مہروان ایں سر، ما شپا اگر چک کم و گریوی تو مات پاد کے تکلیف ایں۔ تو سر ہمے چک کہ مزن بی، باندا روچ نوکری سرا بی یا کہ کارگلے سرا کارا بی، تو ہمے چک جی۔ تو ہستیں ماتارا ماتی نہ لیکی تو پتارا پتی نہ لیکی۔ بالکل۔ تو بایدیں ما ہستیں سک باز کوشش بکنیں وتی ماتے و پتے خدمتا بکنیں۔ آ مردماں کہ سر ماتے و پتے خدمت کتا، ماتے و پتے اور ماتے و پتے واسطہ ہستیں، جی۔ درستاں بوتگاں، آ مردم سر سک باز کامیاب آں۔ دنیا ءِ توکا ما گندگا ایں کہ آ مردماں وتی مات جست کتگاں، ماتانی قدر کتگاں، پتانی قدر کتگاں، تو آ مردم سر ما گندگا ایں مرچی باندا خوشحال آں، وتی لوگ ءِ توکا بلا بلائیں کارانی سرا آں تو سیر و ازگار آں۔ جی، جی، بالکل۔ یقیناً اگاں سیر و ازگار ہم نے عبدالباقی جاپان، بلے ماتے گو پتے نیک دعائی ہمیشیں گوشی تو وار بے بلے گار نہ بے۔ اے بلاہیں نیک دعائی یے۔ جی سر، بازیں ما ماتے گو پتے سر سک باز قدرا بکنیں سر، جی۔ چونکہ ونڈے ما قصہ ای کاراں، بلے۔ ریڈیو تربت توکا۔ جی، جی۔ کہ سر یک جاگہ یک ماتے سر یک مردکارے ہستا من سنگت دوست منی واجہ سر ریڈیو نام ءَ نگراں۔ بلے، تو بلے۔ سر آ سکیں بلائیں عہدہ یے سرا، سر آ عہدہ یے سرا تو آئی ءَ تو سک باز داو بیت۔ گڑا سر ہمے لوگ ءِ توکا کہ پتر گڑا یک ہمشی مات آ سیڈا کمو روپگا گڑا ہمے مسترا جست کت آئی سنگتا کہ واجہ اے استیں تئی کاروالا ایں؟ گوشی او واجہ منی اے استیں کاروالا ایں۔ تو اے وڑیں مردما سر ما زندگی توکا ہچ وڑیں سلام نہ دیاں۔ جی، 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 بالکل۔ بچہ اے، جی، جی۔ بالکل۔ ما مغزا تو ما اے وڑیں گپ ہچ نہ کناتیں کہ تو ماتارا گوشے کہ تو استیں کہ لوگ کاروالائیں سر اے وڑیں روزگا و اے وڑیں عہدہ ہم۔ جی، جی، بالکل صحیح گوشے، راست گوشے۔ لک منتوار عبدالباقی جاپان، شمے گوں دل ءِ جہلانکیں منتواراں کہ شما مارا گوں تہمبلی ءَ گوں دلپہکی ءَ مارا گوش دارگ ءَ و مئے وشبہتیں کہ شما مارا گوش ہم دارے، شما مارا فون ہم کنے۔ شمے خاص کر جنید شاہی تمپی ءِ، مستری سرور ءِ، دلجان رضا بالگتری ءِ و ہمے دابا ما بگوشاں شما مسکین ءِ کہ مارا گوش داراں تو مئے کلانی گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ مارا اے وڑا اورت اورت و بارگ بارگ ءَ گوش داراں، پدا گوں ما ہمراہداری کناں۔ سلامت باتے۔ ہاں سر جنید بلوچ ءَ من ترا پرمہریں سلام، مستری سرور ءَ من ترا پہ پرمہریں سلام، شما مسکین ءَ سلام، من کستریں گوہار شاری بلوچ ءَ، کل گوش داروکاں ہر یکے کہ سر من یات کتا، من سلام داتا، آ پرمہریں سلام۔ قدیر جان تئی روچ وش بات۔ وش و وشدل و آسودگ باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی تہا باتے۔ جی، رویں یک پربندے ءِ نیمگا، اگاں کجام یک گلیں گوشداروکے کہ مئے گوما جڑگ لوٹیتیں، ہمراہداری کنگ لوٹیتیں، مئے نمبر باز ارزان انت، 0321255178 ءِ سرا گوما جڑت کت کنتیں۔ پیش دار کہ محبوب خدا تو۔ پمیشا من گراں تئی شکلیں ناما کہ بارت انت، کہ بارت انت تنگیں زردانی ہوشاما۔ پمیشکا من گراں تئی شکلیں ناما کہ بارت انت تنگیں زردانی ہوشاما۔ چہ دنیا ءِ درہیں جنجالاں باں بے غم۔ چہ دنیا ءِ درہیں جنجالاں باں بے غم۔ و کپاں وہدے کہ تئی مہرانی عزاما۔ تو مارا شون داتگ مادنیں راہے۔ تو مارا شون داتگ مادنیں راہے، کتگ آزات چہ نازانتی ءِ داما، و جہانا جار جتگ تو راستی و حقے۔ اے راہ ءَ سکی تو دیستگ ہمک گاما، تو پمے بخشش ءِ واسطہ گوں اللہ ءَ۔ تو پمے بخشش ءِ واسطہ گوں اللہ ءَ، او کتگ پریات سرشپ تانکہ گورباما۔ جہان ءِ کنڈ کنڈا شنگ و تالان کت۔ جہان ءِ کنڈ کنڈا شنگ و تالان کت۔ تو اسلام ہند و چین و روم تاں شاما۔ نبی ءِ انچیں عشقے دئے دلا یارب۔ نبی ءِ انچیں عشقے دئے دلا یارب کہ مئیلیت انت دمانے واب و آراما۔ اگاں برجاہی ءَ حق ءِ شما لوٹت، کنت تالان رسول ءِ پاکیں پیغاما۔ ہمیش انت گڈسری واہگ منی عابد۔ ابراہیم عابد ءِ پربندیں کہ ہمیش انت گڈسری واہگ منی عابد، مراتاں من، مراتاں راہ اسلاما۔ مڑداراں، چونکہ مات و پت ءِ برزیں ہند و جاہ ءِ واسطہ ما ہم چیزے گپ و تران کنیں، بلے ٹیلیفونی گوما جڑگ لوٹیتیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جنید شاہی تمپی، ریڈیو ءَ گوش دارگ ءَ ئے، شوک شوک ءَ۔ جی ہو، جی ہو، باز، باز وش پروگرام اور باز جوان کتا اور در کتا۔ مرچی وشیں بنگپے و سرحالے کتا کہ ما مرچی ما بچاریں کہ ما وتی اللہ پاک ءِ پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہی ءِ سنتانی و اللہ ءِ حکم ءِ سرا برواں، مارا انشاءاللہ ہچ پریشانی و مصیبت مئے سرا نیست انت۔ پرچا ما اے اللہ ءِ حکم، اللہ ءِ حکم بالکل ما شمشتگ، ما اللہ ءِ راہ چہ دراں، ما دور آں، اللہ ءِ ہچ حکم نہ منگ ءَ۔ مرچی اے وڑیں بیماری، اے وڑیں مصیبت و حادثہ مئے سرا ہمے واسطہ پیداک آں۔ ما ہمے گپ ءَ گوشیں کہ اللہ پاک ءِ حکم ءَ ما بہ من، ہمے واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت ءَ بہ من، مئے گوما انشاءاللہ ہچ پریشانی مصیبت نئیت۔ جی، جی۔ ما وتی دل ءِ اللہ پاک ءَ یات بکناں۔ بالکل، بالکل۔ چونکہ ما مات و پت ءِ بابت ءَ گپ جنگ ءَ ایں، انچو کہ واجہ عبدالباقی جاپان گوشگ ءَ ات کہ منی یک سنگتے، آئی ءِ لوگ ءَ آئی ءِ مات کہ کار کنگ ءَ بی، گڑا آئی ءِ سنگت کہ کاہاں، گڑا آ جست کن کہ اے زالبول کئے انت، وتی مات ءَ را یا وتی پت ءَ را، آ بلکنا گوشگ ءِ واستہ راضی ہم نہ انت، گوشی منی کاردار انت۔ گڑا اے ڈولیں ہم مردم است انت کہ آہانی گوما گپ ءِ جنگ ہم ناروا انت۔ جی ہو، جی ہو سر، بالکل راستیں گپے۔ پرچہ مئے چاگرد ءِ توکا انچیں انچیں مردم ہستیں کہ مردم چہ دیر گڑا آ توبہ کنت و دستاں گوشہ کنت۔ پرچہ کہ ما وڑیں چک بھی باز دیستا کہ وتی مات پتاں بھی عقل و ہوکل بھی کنا ہاں، داو گت بھی کنا ہاں، لٹ و اے وڑیں آ وڑیں بھی کننت۔ پرچہ اے وڑیں چک سر زندگی کامیاب نہ بیت۔ ہما چک زندگی کامیاب بیت کہ آ وتی مات پتانی قدر ءَ کن، آ وتی مات پتانی عزت ءَ کن، آہانی فرمانبردار، آہانی ہرچ گپ ءَ گوش داری۔ ہما چک گڑا کامیاب بیت اور دیما روت۔ اور بلے ما بچاراں کہ مرچی اگاں مئے ماتے یا پتے، اگاں مردم آ وقت قدر نہ داں، آ دیما انت، مات پت آ چک دیما آ ٹیم ءَ قدر نہ داں۔ گڑا ہما ٹیم ءَ مات پت یا اے دنیا چہ الگ بیاں گڑا ما وتی مات ءُ پت ءِ قدر بکتیں۔ اگاں مرچی منی مات ءُ پت زندگ بوتیناں، من اے وڑ کتاں، آ وڑ کتاں، چندے گوشگ ءَ ہچ فائدہ نیست۔ پرچا ہمیش کہ آہانی، آ سلامت آں، آ است حیات انت دنیا ءَ، گڑا ہمے ٹیم ءَ آہانی قدر ءُ عزت بیت۔ گڑا آ مات، سر مات پیر بی، عاجز بی، آ چک ءَ ہچ طلب نہ کن، ہچ لوٹ نہ کن۔ بس ہمے لوٹا کن کہ اے چک بیت من ترا بگندی دو شریں ڈاک بوشی، دو شریں گپ بوشی، آ مات پت ءِ دلا نیکی دعائی چست کن، گڑا آ چک سدریت۔ بالکل، بالکل۔ آ چک کسیں شر بیت، آ چک کسیں دیمروی کنت، آ کہ پت و ماتانی دلا سرد کنت۔ لک منت وار جنید شاہی تمپی آگے گوما جوڑگے وتی شریں و شیرکنیں دانکانی دیوان تہا درشان کنگے گوں دل ءِ جہلانکیا منت واریں شمے۔ جی۔ مئے گوما جنید شاہی تمپی ہمراہداری کنگا ات، باز جوانیں دانک گوشت و دیوانے وش کت و دیوانا را براہدارے کت و دیوانا گوں زیبداری رنگیا عبدالباقی جاپانا ہم ٹیلیفون کت و جنید شاہی تمپیا ہم ٹیلیفون کت و بانکیں سنگینیں گوہار شمع مسکین ہم کلوہ ات کہ باز جوانیں کلوہے ات۔ اگاں ما مات و پت ءِ برزیں ہند و جاہ ءِ بابت ءَ گپ بجنیں کہ حضرت عبداللہ عمر رضی اللہ تعالی عنہ ءَ چہ روایت انت کہ یک صحابی ءَ را چہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ جست کت کہ من جہاد ءَ ہوار بباں؟ گڑا تہ واجہ ءَ چرائی ءَ جست کت کہ چے تئی مات و پت زندگ و لوگ ءَ موجود انت؟ گڑا آئی ءَ گوشت کہ ہئو، زندگ انت و موجود انت۔ تہ واجہ ءَ گوشت کہ ہماہانی گورا جہاد بکن، بزاں ہماہانی ہزمت ءَ بکن کہ ہماہانی ہزمت ءِ سوب ءَ ترا جہاد ءِ ثواب ہم رست کت کنت۔ نوں ما وتی ہمساہگ ءِ ہم ہیالداری ءَ بکنیں و یک چیزے ءِ بہا کنگ ءِ وہدا شریدار یا ہمساہگ ءِ بہا زورگ ءِ ہما حق ءَ را بزاں ما اسلامی نقطہ نگاہ ءَ شفاء حق یا حق ءِ شفا گوشنت۔ و بہا کنگ ءِ وہدا و باید انت کہ ہمساہگ یا کہ شریدار سہی کنگ و حال دیگ بہ بیتیں، بلے ہمساہگ یا کہ شریدار ءَ را نیادی بزاں مارکیٹ ءِ قیمت ءَ یا مارکیٹ ءِ قیمت ءِ سرا سودا کنگ، بزاں بہا زورگ لوٹیتیں و ناجاہیں بزاں یک ناجائزیں رنگے ءَ تنگ کنگ شر و جائز ہم نہ انت۔ یک برے حال دیگ، یک برے حال دیگ ءَ رند اگاں ہمساہگ یا کہ حصہ دار ءَ بہا نہ زرت، تہ رندا شفاء حق ءِ بزاں حق ءِ شفا پشت نہ کپیت۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ حق ءِ شفا ءِ حکم دات و گوشت کہ ہر چیزے کہ بہر و بانگ نہ بوتگ، بلے وہدے کہ حد بندی بہ بیتیں، تا حق ءِ شفا پشت نہ کپیتیں۔ ہمے رہبند یا اصول ءِ ردا حق ءِ شفا پیسرا ہما ہمساہگ ءَ را رسیت کہ آئی ءِ دروازگ چہ درستاں نزیکتر بہ بیتیں۔ جی، مڑاہداراں۔ وہد و پاس وتی گڈی سیمسراں سر بوان انت و دیوان ءِ گڈی بہرا ما لوٹیں چہ شما چہ اجازت و گوں ہمے کول و قرارے گوما کہ شما مارا گوش دارئے و دیوانانی دوست دارگ ءِ ہاترا شما ہم گوں ما نزیکی کت کنئے، وتی فیڈبیک ءَ ہم دات کت کنئے، بلے خدا را اگاں شمئے مات و پت زندگاں، گڑا آہانی حق ءَ، بلکنا حقاں ادا بکنئے۔ اگاں کسے کہ چرے دنیا ءَ کڑویں امروز یلہ داتا، وتی ابدی ئیں زندمان ءَ شتا، گڑا کم از کم مان تو آئی ءِ قبر ءِ سرونا بروئیں، آئی ءِ واسطہ بلکنا خیرات بکنیں، سکنات بکنیں و غریباناں بدییں و اے ڈولیں چیزے ثواب آئی ءَ را رسنتیں۔ و اگاں مان تو عبادت کت کنیں، گڑا آئی واسطہ عبادت ہم بکنیں۔ گوں ہمے داکا لوٹیں چہ شما چہ اجازت، زندگ بیں، انشاءاللہ دیمتری پروگرام ءَ گندگ بیں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔ بدے منا عشق محمدی بدے۔